بالنسبة للجامع وحسينية الحبانية، أقدم جامع هنا تأسست سنة 1946، حسينية الحبانية، رحمة الله عليه السيد مهدي الحكيم، اجى فتحها بال 62، 63، 64. سيد مهدي الحكيم رحمة الله عليه هو اجى فتحها بالستينات. كانت بالبداية لبن ومنشينكو، بعدها صارت طابوق، هو اجى فتحها بالستينات. احنا هنا مثل شدة الورد الحبانية، اي تفرقة ما صار بها، خاصة الحبانية، والحمد لله والشكر احنا متعايشين. اني ولادتي هنا بالحبانية، انا مواليد 57، ابويا بسنة ال40 هنا. احنا قمنا بخدمة الحسينية من الثمانينات، كان قبلها شيخ جعفر رحمة الله عليه هو متولي الحسينية، هو خادمها. بعد وفاة الشيخ بالثمانينات احنا قمنا بخدمة المسجد، ولحد الآن احنا دا نخدم المسجد بدون ثمن. واحنا هنا ماكو اي تفرقه بيناتنا، ونصلي هنا سنة وشيعه واخوه ومتحابين، واي شغلات مسيئه بهاي المنطقة ما عندنا احنا الشغلات هاي مال تفرقه. وهذا دول الناس المغرضين يحاولون ان يزرعون هاي الفتنة ويفككون هاي اللحمة، هذول احنا ما ندير لهم بال. اكو كم واحد ضالين ذولا سواء من طرفين، منا او من هناك، هذول احنا ما ندير لهم بال. اصوات يعني ما حد يرغب لهم. واحنا الحمد لله والشكر احنا كنا اسلام مسلمين، كنا نقول لا اله الا الله محمد رسول الله، ماكو اي اختلاف بيناتنا بالصلاة. شنو الاختلاف بيناتنا؟ الدول الخارجية تزرع الفتنة بين العراق، والحمد لله والشكر ان شاء الله ما يقدرون. الانسان ايش قد ما يقدر خليه يسوي زين، باكر يلاقي رب العالمين شنو اعماله اللي مسويها، مو صحيح لو لا؟ شنو الاعمال اللي مسويها؟ شو تفيده هاي الفتنة وهاي الزوبعه والتفرقه؟ هاي ما تفيد. خلي الانسان يحصد ثمره طيبة لاخرته. الله اكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وآله وسلم، أشهد أن محمدا رسول الله، أشهد أن عليا ولي الله، أشهد أن عليا أمير المؤمنين وأولاده المعصومين حجج الله، حجج ونعم الحجج. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح، حي على خير العمل، حي على خير العمل. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، لا إله إلا الله.